علیکم، تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام نوتک۔ تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے شام ٹی وی۔ میں اس ٹائم عبداللہ درکھاݨ دی دکان دے اتے، چھوٹی موٹی دکان بݨائی پئی ہے تے نال چھلیاں وی لائی پئی ہے۔ میں اوندی دکان تے آیا ٻیٹھاں تے اس دی چھلی اتھاں ہک ٻئی دکان تے میں کھادی، بڑا مزہ کیتا سے۔ اڄ سپیشل میکوں آوݨا پئے ڳئی چھلی کھاوݨ واسطے۔ بڑی زبردست چھلی بھنیندا ہے، بکھروں گھن آندا ہے چھلیاں سویرے سویرے منڈی توں تے اتھاں آ کے تے محلے دے وچ چھوٹی جہی دکان بݨائی ہوسی، اتھاں آ کے تازیاں چھلیاں بھنیندا ہے۔ تے جس ٹائم سکول دی چھٹی وغیرہ تھیندی ہے یا محلے والے انہاں کولوں گھن ویندے ہن۔ چھلیاں ٻہوں خوبصورت اچھیاں بھنیندا ہے۔ اے عبداللہ درکھاݨ نوتک تے محلہ لوہاراں والا دے وچ اس دکان بݨائی ہوئی ہے اپݨی، تے چھلیاں شلیاں بھنیندا ہے تے ایندے کولوں آوݨ ونڄݨ والے بندے سارے چھلیاں کھاندے ہن۔ تہاکوں چھلیاں میں ݙکھاواں۔ تے اے اس بݨائی ہوئی ہے ٹوکری، ٹوکری دے وچ ہن چھلیاں تے نال رکھی پئی ہے نمک تے نیبو۔ اے اتے جیڑھا چھلی پک ویندی ہے، اے اتے لیندا ہے۔ تے میں آیا ٻیٹھاں ایندے کولوں چھلیاں گھنݨ واسطے۔ 10 روپے دی تے 20 روپے دی چھلی ݙیندا ہے۔ 10 روپے دی ہک چھلی، ہک چھلی دی کتنی قیمت ہے؟ چھلی دی 20 روپے۔ چھوٹی دی 10 روپے، وݙی دی 20 روپے۔ 1600 روپے دا بورا ملا ہے۔ ہک چھلی دی قیمت، جیڑھی چھلی ہے نا چھوٹی سیکنڈ ہینڈ، یعنی کہ اے اس قسم دی چھلی، اس دی قیمت ہے 10 روپے۔ تے اے چھلی ہے 20 روپے دی۔ اے جیڑھی وݙی چھلی ہے، او ہے 20 روپے دی۔ لیکن میکوں ݙیسی او 10 روپے دی۔ میکوں 10 روپے دی ݙیسیں کہ میکوں 20 دی منیسیں؟ او تیݙی مرضی دی ڳالھ۔ ہاں۔ اے جی عبداللہ درکھاݨ نہایت یار غریب بندہ ہے۔ شودا سارا ݙینہہ محنت مزدوری کر کے تے اپݨا گھر دا نظام چلائی پئی ہے۔ واہ عبداللہ واہ۔ اچھا، سویرے سویرے کس ٹائم نکلدا ہے؟ میں سویرے تو اذان ویلے وینا۔ اذان ویلے؟ جی ہاں۔ اچھا، بکھر منڈی چ؟ بکھر منڈی چ وینے ہیں، اتھوں پھردے ٹردے ہیں، ریٹ نال گھننے ہیں، کتھوں سستی، کتھوں مہانگی۔ اچھا۔ اڄ تاں ویسے منڈی تے رہیا تاں ویسے مہنگائی آئی۔ اچھا۔ تیرا بورا 1000 دا ملدا، 1100 دا ملدا یا 1400 دا، 1450 دا، 1300 دا ملدا ہے۔ کرایہ وچ پے ویندا 200-300، 1500۔ یعنی کہ بورے دا وزن کتنا ہوندا ہے؟ 60 کلو۔ 60 کلو۔ صحیح۔ چوکھے ݙینہاں وک ویندی؟ ݙو ݙیہاڑاں وک ویندا بس، بس اوندے تے جیڑھا تاں 100 کھن دا بعد نہیں لڳ ویندا گٹکا، 100-150 دا۔ ہاں، ہاں۔ اپݨا کرایہ ہے۔ وت جیڑھے 4 آنے پیسے دی 400 روپے بورے دی بچ ویندا بس۔ ہاں، اے تاں۔ محنت کری سارا ݙینہہ ٻال ہی کھڑے ہیں بس، مزدوری کریندے، ہور کی کرنا۔ اے جیڑھا عمران خان ہتھ رکھی کھڑوتا ہے، جیڑھا عمران خان ہتھ رکھی کھڑا، ساݙی تے چوتی پاڑی کھڑی ہے۔ ہاں۔ جیڑھا گھانگا کر سٹا ساݙا غریباں دا۔ ہاں، اے وی۔ بل پھاڑ ݙیو جی، یہ کر ݙیو جی، وہ کر ݙیو جی، غریباں دا یہ کر ݙیو، کیسے کیتے غریباں دے؟ فالوور سارا بل جیڑھا 200، 275، 250 آندا ہی نا۔ 1992 توں میٹر لڳا ہوئے، میݙا نواز شریف دور تک 120، 130 روپے بل آندا۔ ہاں۔ اے بھئی تے کتے دا پتر آیا ہے۔ ہاں۔ میݙا 2500، 2200، 2000 توں تلے بل کوئی نہیں۔ بالکل۔ میݙا ہک بلب میݙے گھر وچ آ کے چیک کر گھنو، ہک بلب بلدا چٹے رنگ دا۔ میݙی واشنگ مشین کانی، میݙی استری کانی۔ صحیح۔ میݙا پمپ لڳا ہویا کانی۔ استری کونی، پمپ کونی، واشنگ مشین کونی۔ جی ہاں، وت 2000، 1800۔ ٹوکے والی موٹر ہی کونی۔ کونی، ہتھ نال ٹکیندے، ڳاں ہک تے وت وی 1900، 2000، 1800 بل آندا ہے غریب بندے دا۔ چا کے چیک کرا سکدے۔ ایہا ڳالھ میں تاں کریندا پیا، میں کہا جیڑھا سارا بل آندا ہی نا، 200، 250، 275۔ جی ہاں۔ ساݙا آندے 1400، 1600، 1800۔ ہݨ ساݙا 2400 بل ہے۔ اڳیں حال ہی رہتا لعنتی دے پتر کوں ووٹ ݙیسوں۔ مزید ڳڑے تے چڑھسو۔ برطانیہ دا کتا ہے، امریکہ دا پٹھو ہے، بھیݨ کا لوڑا ہے، خراب کیتا ساکوں غریباں کوں۔ اڳے غریب سکھی ہے قسم۔ جیڑھا 100 روپے دا کلو گھیو گھندا ہا، ہݨ 300 روپے کلو سا گھیو ملدا پیا۔ ہاں، ہاں۔ 500 روپے ݙیہاڑی والا کلو گھیو دا گھنے تے کلو چینی دا گھن کے گھر لڳا ونڄے۔ ہاں، کیا کرے؟ 45 روپے، 50 روپے ساکوں چینی ملدی ہے۔ جیڑھی 55 روپے، 50 روپے ملدی ہے، ہݨ 110 روپے ملدی ہے۔ 110 روپے کلو ساکوں چینی ملدی ہے۔ یوٹیلٹی سٹور جیڑھے بݨائے سی، اونویں لڳدا چینی چ موتر پاتا ہوئے۔ اے جی چینی بݨائے، ریت پاتی ہوئی ساری۔ مٹھا کونی؟ مٹھا وچ کانی، ریت والی کار پھک ڳئے۔ ہاں، توں ہک پیکٹ گھن آیا پتی دا۔ جی ہاں۔ میں کہنا پتی وی ٹھیک نہیں۔ پتی جیڑھی گھن آیا، میں ہک پیکٹ گھن آیا، پا لیو پتی والا سا ویٹی ہے، پتی پیوݨ دی نہیں۔ ہاں۔ 440 روپے دا ݙتا نے، ریٹ اوہو ݙتا نے جیڑھا ٻاہروں ملدا۔ صحیح۔ کیڑھا فائدہ آیا؟ او اساں ویڈیو ہے۔ او عمران خان یوٹیلٹی سٹور تے غریباں دے کیش سوچی کھڑا۔ تے کرونا، کرونا ساݙی چوتی چ واڑی کھڑے کرونا۔ تے آپ خود 2018 توں کرونا ہے۔ ہاں، اتنا کرونا ساکوں خراب نہیں کیتا جیڑھا اس کرونا خراب کیتا۔ اے 2018 توں کرونا، آپ کرونا ہے خود ہی خراب کیتا ساکوں۔ غریباں کوں، غریب شودے کے کرن؟ 400 روپے ݙیہاڑی والا، 600 روپے ݙیہاڑی والا، او اٹا گھنے، گھیو پورا کرے، ٻالاں دا خرچہ پورا کرے۔ ہاں، تے ہݨ ووٹ۔ ہاں، سب توں وݙا یعنی کہ نا کرونا ہے، دھی چود دا پتر آپ۔ سب توں وݙا کرونا ہے، سب توں وݙا 2018 تے آیا، خود آیا کرونا۔ نواز شریف دور وچ اساں لوک سکھی ہاسے، 500 دی ݙیہاڑی کریندے ہاسے، 500 روپے نال ٹٻر پلیندے ہاسے۔ ہاں۔ 100 روپے دا گھیو گھندے ہاسے، 100 روپے دی 2 کلو چینی، 300 دا اٹا۔ ہاں۔ ساکوں اٹا ملدا ہے 35 روپے، 40 روپے کلو۔ ہاں۔ اے ہݨ ملدا پیا ساکوں 70 روپے کلو اٹا۔ 70 روپے۔ تے دلے دے ٻچے کیڑھا سکھ کیتا پاکستان دا؟ ہیں، نیا پاکستان بݨایا سی، ایویں پاکستان نیا بݨدن۔ اے تاں یہودی امریکہ دا، جیڑھا کتا نال سمدا ہے، کوئی انسان دی کیڑھی قدر ہے؟ ہاں، ایویں۔ کتا نال سمدا ہے۔ ایویں ڳا۔ اساں آپ خود ݙیکھ آئے، کوئی بنی گالے کتا نال پھردا تے کتا نال سمدا۔ جیڑھا راتی شراب پی کے نشہ کر کے کتا نال سمے، او غریباں دا کے بارے سوچے؟ او نیا پاکستان کتھوں بݨے سی؟ اے چلی۔ ہاں۔ میری اے چلی۔ یہودی، یہودی۔ فالوور، چھلیاں بھنیندیاں ݙیکھو، تے نالے کراریاں کراریاں ڳالھیں وی سݨو عمران خان دیاں۔ غریباں دا تاں ایں برا حال کر ݙتا ہے۔ انشاءاللہ بالکل۔ کتا جݙاں شاہی توں لاہسوں اساں تاں دیگاں پکیسوں تے یزید لائے گی۔ ہاں، ایویں۔ میں آپ ہی جیویں یزید حسین نال کیتے، خنزیر دے ٻچے عوام نال ایویں کیتے۔ ہاں، ایویں، قسم ہے۔ سمجھے، عوام کوں دھوکا ݙتا، عوام نال فراڈ کیتا۔ میں آپ وی 40، 45 روپے دی میں آپ ہی شے ونڈیساں۔ 45 روپے دی شے توں ونڈیسیں، اساں 45 توں زیادہ کر کے ونڈیسوں۔ اساں تندا کٹھا تے کریسوں تے دلہ پر شاہی توں لائیں۔ غریباں دا بھلا کر، غریب تے ݙیسوں۔ ہاں، ایویں۔ نواز شریف زندہ باد، شہباز شریف زندہ باد، اے کتے دا پتر مردہ باد۔ آ غریباں دا برباد کیتا غریباں دا۔ پاکستان ہی کیسے بݨائی ہے؟ نہ ساݙے پاکستان دے روڈ ہن، اے ساݙی ڳلی دے حالات ݙیکھو چا، گٹر لائن پاتی پئی ہے، پاݨی اتوں نکلدے پئن، ساݙے مکان ڈھاندے پئن۔ ہاں، ایویں ݙیکھو ہݨ، اے دیوار دے نال ݙیکھو۔ اے دیوار وچ کھڑوتی ہے نالی دے۔ اندر ونڄ کے ݙیکھو، مکان چار چار صحیح تے ݙلے ڳئے۔ سارا سیلاب لڳا ہویا۔ سیلاب لڳا ہویا۔ اے پائپ لائن غریباں کوں کیسے ݙتی ہے؟ کیسے نہیں ݙتی۔ غریباں کوں تاں لٹا ہے، غریباں کوں تاں کھادا ہے۔ شہباز شریف دے دور ہی 60 روپے لیٹر پٹرول گھندے رہے، ہݨ 125 روپے لیٹر گھندے پئے۔ ہاں، ایویں۔ بے غیرت دے ٻچے کیسے بݨا دی؟ ہاں، ایویں۔ ہاں؟ اے یہودی جیڑھا خود کتا ہے، کتا نال سمدا ہے، کتا نال کھاندا ہے، انساناں دی قدر کوئی ہے کائنی شے دی۔ ہے کونا۔ ہاں؟ انساناں دی قدر کوئی ہے کونا۔ اے سمدا کیویں، اے دلہ کھڑ کے پیشاب کریندا، اے اتنا پتہ ساکوں کہ کیڑھے حساب دا بندہ۔ جے پیشاب کرن آہدے میں پیو نال جمعے تے ویندا پیا ہامی، اس ٹائم میرے اچ ایمان کونا ہئی۔ ہاں، ہݨ دلہ دا ٻچہ ایمان ہی تھا، او جیڑھا ہے بے ایمان شیطان دا پتر ہے، یہودی، اوندے تے ہݨ ایمان کتھوں آیا؟ ہاں، ہݨ کتھوں آ ڳیا؟ ہاں؟ میکوں اس ٹائم نماز دا پتہ کونا۔ نماز دیکھو، نماز دیکھو، کلمہ سدھا نہیں آندا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ سدھا نہیں آندا۔ نہیں آندا۔ کھڑے ہی بیٹھا ہوئے پڑھ کے سݨے۔ تے مسلمان، حکومت مسلمان آندی۔ دیکھو، آپ کوں کلمہ نہیں آندا۔ پتہ نہیں عورت نال سم کے پھر سویرے ڈھاندا کہ نہیں ڈھاندا۔ ہاں، ایویں۔ ملک تاں اوویں وت برباد تھیا پیا۔ کتا نال اٹھی کھڑا۔ حال ساقی اوئے۔ ساری رات کتیاں دے کتے کول سمیندے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں دیکھنا بنی گالے لڳا ونڄے اس ٹائم دی یار۔ کتے کھاݨے کھاندے بیٹھے ہوندے، غریب بندے بکھ مردے پئے۔ نواز شریف زندہ باد۔ نواز شریف دے دور چ ہر غریب امیر سکھی ہے۔ نواز شریف دا دور ٹھیک ہئی تے پرویز الہی ہوݨ دا۔ ہاں۔ چودھریاں دا دور ٹھیک ہے۔ مشرف دی تے ڳالھ ہی کوئی نا، مشرف دی تے جتی نال ہی نہیں رلدے۔ ہاں۔ مشرف دی دور وچ جتی نال نہیں رلدے تے نہ چودھریاں دی حکومت نال رلدے نے۔ مشرف اڄ انہاں تے کتے جو رہتا ہے، ایویں ہووے نا، تے کتا ہک ہی نہ ہویا۔ ہاں، ایویں۔ سمجھ آئی؟ مشرف ہونا تے کتا ہک ہی نہ ہویا۔ مشرف دیاں ماواں گھٹ جیسی۔ سمجھ آئی؟ مشرف بڑا اچھا بندہ ہے۔ مشرف دی کیا بات ہے، مشرف، مشرف بھائی۔ مشرف دے دور وچ کتا بھونکدا ہی نہیں کہیں کوئی۔ اوکوں پتہ ہے بھئی، جیڑھا تاں نپ کے جیڑھا تاں دب دے۔ مشرف دے دور دے 40 روپے پٹرول ہے۔ 35 روپے۔ ٹھیک ہے۔ جی، میں 20 روپے نال بکھر ڳیا تے آیا موٹر سائیکل تے۔ 20 روپے نال۔ مشرف چھوڑ کے ڳئے۔ ہݨ میں بکھر 140، 150 دا تیل پواواں تاں میں بکھر چ ویندا تے ولدا۔ کتنا فرق ہے؟ 11 روپے لیٹر تے، 35 روپے لیٹر تے مشرف چھوڑ کے ڳئے۔ 2500 تے بوری کݨک دی مشرف چھوڑ کے ڳئے۔ ٹھیک ہے۔ 26 روپے کلو، 27 روپے کلو چینی مشرف چھوڑ کے ڳئے۔ 300 روپے توں گنا مشرف ڳھدا، لیکن چینی 25 روپے کلو ہے۔ ہاں۔ ہاں، ایویں۔ او ملک دا بادشاہ نہیں رہ ڳیا۔ اے انوکھا ہے۔ او چوکھا کردا کہ تاں کتے دے پتر ٻاہروں کھا کھا کے مڈیاں کتاں کوں کھواندا پیا تے آپ کھاندا پیا۔ جیڑھے ایندے بیٹھے نے سمجھدے نے توں سارے کتے نے ایندے نال دے، بھونکݨ والے۔ کتا ہمیشہ شریف۔ پتہ نہیں کیڑھی جاہ تے عمران خان ڳئے، انہاں آکھیا، "گو عمران، گو"، گندا منہ کر کے بیٹھا رہی۔ کتا ہمیشہ بھونکدے غریب کوں ہے، امیر کوں کتا کدی بھونکے؟ تجربہ تاں کرو۔ ہے انڈیا دا۔ یہ انڈیا دا نہیں، یہودی امریکہ دا کتا ہے۔ اتنی سلیاں، یہ۔ ہاں، میری او پئی۔ یہ سلیاں چا، خیر نال سلیاں کھا، میری عوام تے خبر پہنچاؤ، ایں یہودی دے پتر کوں لاؤ کہیں طریقے، بس۔ یار، ایویں ہر غریب بد دعا کریندا ہوسی، ایویں نہیں؟ ہر غریب، کیڑھا بندہ جیڑھا کوئی دعا کریندا؟ نہ۔ ہیں؟ مندے ڳالھیں کڈھدے پئن ݙینہہ رات۔ ایں یہودی کوں کیڑھا بندہ دعا کریندا؟ ایندے نال جیڑھے بیٹھے نے، او وݙے یہودی۔ جیڑھے اسمبلی وچ ڳئے بیٹھن ساݙے کول ووٹ گھن کے۔ جیڑھے کتے ساݙے کول ووٹ گھن کے وکے بیٹھن، او تاں ایندے پٹھو نے، او وی تاں یہودی ہن، او وی کتے بھونکے نے۔ عبداللہ، تیرے کتنے پیسے؟ جیڑھا مرضی ݙے چا، تیرے نال کیڑھی ڳالھ ہے؟ ݙسا، ݙسا۔ ترے سلیاں 50 روپے ݙے چا، ڳالھ کر۔ ویڈیو تے تہاݙی بہترین نظام ہے۔ اللہ تہاݙی کلپ کوں کامیاب کرے۔ اللہ تہاݙی تے اللہ تیری روزی روٹی چ برکت پاوے۔ روزی روٹی چ برکت پاوے۔ اللہ ساݙی روزی روٹی برکت۔ دعا منگو کہ شالا یہودی لہہ ونڄے کتے دا۔ انشاءاللہ لہسی بھائی، نا تھوڑا عرصہ ہے۔ ساݙے غریباں دی جان چھٹ ونڄے، غریب اساں مردے ہیں بکھ۔ بندے دے گھر 10 10 بوریاں، 20 20 بوریاں کݨک ہے، بھاویں غریب ہے تے امیر ہے۔ فالوور اے ہن ہک غریب دیاں بد دعاواں عمران خان کوں، اور ہر جیڑھا غریب ہے او ایویں ہی بد دعاواں کریندا پئے پورے ملک وچ، کیونکہ اس نے ملک دا ستیاناس کر ݙتا ہے۔ اتنی مہنگائی تھی ڳئی، اتنی مہنگائی جو بندہ ہر اوندے توں اوکھا ہے۔ ٹھیک، ہر آپشن وچ اوکھا ہے۔ اڳے چلو ہوندا ہے بھئی، تھوڑا جیہاں ڈیزل the rate چڑھدا ہئی، تاں چلو، جیڑھا کسان ہوندے نے گزارا کر ویندے، ایں ہر شے دے ریٹ چاڑھے ہوئے۔ ٹھیک ہے، چینی ہے، پتی ہے، کھاوݨ پیوݨ ہے، گھیو ہے، ڈیزل ہے، پٹرول ہے، ایں ہر شے the rate چاڑھا ہویا ہے۔ اسے دے نال ہی تساں اجازت ݙیسو، ممتاز شام کوں نیو کلپ دے نال ملسوں۔ اس وقت اجازت، اللہ حافظ۔ دلہا ہتھ ہلا چا۔ Bye bye.